حالاں دلگوش کنیں۔ ضلع پشین ءَ انسداد منشیات ءِ ہلاف ءَ گامگیج برجاہیں۔ اسسٹنٹ کمشنر کارزات ءِ لیویز فورس ءِ ہمراہ مزنیں کاروائی۔ مرگاس کریازئی تحصیل نانا صاحب ءِ نزیک ءَ منشیات ءِ گدام پروشتگاں۔ گدام ءَ ذخیرہ کتگیں 2000 کلوگرام منشیات ءَ آس ہم جتگ۔ کمشنر کوئٹہ محمد حمزہ شفقات ءَ گوشتگ کہ منشیات ءِ ہلاف ءَ بھرپور گامگیج برجاہیں۔ ضلع پشین ءَ انسداد منشیات ءِ ہلاف ءَ گامگیج برجاہیں۔ اسسٹنٹ کمشنر کارزات ءِ لیویز فورس ءِ ہمراہ مزنیں کاروائی۔ مرگاس کریازئی تحصیل نانا صاحب ءِ نزیک ءَ منشیات ءِ گدام پروشتگاں۔ گدام ءَ ذخیرہ کتگیں 2000 کلوگرام منشیات ءَ آس ہم جتگ۔ کمشنر کوئٹہ محمد حمزہ شفقات ءَ گوشتگ کہ منشیات ءِ ہلاف ءَ بھرپور گامگیج برجاہیں۔